اڇا توهان جي نظر ۾ توهان محبت کي ڇا سمجهو ٿا ته محبت ڪهڙي شيء آهي؟ پهرين ڳالهه ته آئون چوندس ته نه پوڇو هم نشين روداد ماضي. ماشاءالله. نه پوڇو هم نشين روداد ماضي برس جائين گي طوفان چشم تر سي. محبت جي حوالي سان هڪڙو منهنجو غزل آهي توهان کي ٻڌائيندس بهتر رهندو اهو ئي اهو ئي جواب آهي ان جو. ارشاد ارشاد. غزل عرض آ ته محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي. واه واه. اهو سوال هوندو آهي ڪڏهن ڪڏهن ڪو عنوان هوندو آهي محبت ڇا آهي جي عنوان تي هڪڙو مشاعرو ٿي ويو. صحيح. زندگي ڇا آهي ان جي عنوان تي هڪڙو مشاعرو ٿي ويو. محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي. محبت مون ته مڪتب ۾ پڙهائي يا پڙهي ناهي. واه واه. چکڻ سونگهڻ ۽ کائڻ جي هجي ڪا ڳا شيء ته سمجهايان. چکڻ سونگهڻ ۽ کائڻ جي هجي ڪا شيء ته سمجهايان. محبت مون سگارن مان ڀري سوٽا سڙهي ناهي. واه. محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي. اچي ڪنهن اهل دل عاشق پڇي مجذوب کان معنيٰ. واه. اچي ڪنهن اهل دل عاشق پڇي مجذوب کان معنيٰ. محبت بس محبت آ ڪا جادو جي ڇڙي ناهي. واه واه. محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي. بچي ٿي بت پرستي کان عبادت کي نه اوڏي آ. بچي ٿي بت پرستي کان عبادت کي نه اوڏي آ. محبت ڪائي مسجد يا ڪو مندر ۽ مڙهي ناهي. محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي. سدائين سوز جا سڌڙين قصا پڙهيا ڪتابن ۾. هڪڙا ماڻهو محبت جي دعويٰ ڪندا آهن هڪڙا ماڻهو محبت ڪندا آهن. صحيح. جيڪي محبت ڪندا آهن اهي ڪونه چوندا اسان محبت ڪئي ۽ جن نه ڪئي اهي چوندا اسان محبت ڪئي. بلڪل اهو هڪڙو الميو رهيو آهي اسان وٽ. ها. سدائين سوز جا سڌڙين قصا پڙهيا ڪتابن ۾. محبت کي ڪٿي سمجهي ڪڏهن جا دل ڪڙهي ناهي. ڪڙهي ناهي واه واه. محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي. هي معنيٰ خيز هڪڙي مصرع آهي. بلڪل. محبت ڪيفيت ڪا جا حواسن تي رهي حاوي. محبت ڪيفيت ڪا جا حواسن تي رهي حاوي. محبت کي پٺن پائي ٻڌون اهڙي ٻڙهي ناهي. ٻڙهي ناهي. محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي. محبت جو فقط مخزن ڏٺو مون مصطفيٰ من ۾. محبت جو فقط مخزن خزانو محبت جو بلڪل تمام خزانن جو جمع صحيح مخزن محبت جو فقط مخزن ڏٺو مون مصطفيٰ من ۾ رياست روح آ ان جي ٻي ڳولهيم ڪا ڳڙهي ناهي واه محبت ميڙجي ويهي ڪا موتين جي لڙهي ناهي محبت مون ته مڪتب ۾ پڙهائي يا پڙهي ناهي. توهان من پنهنجي غزل سان ئي اسان جي ناظرين کي محبت جو جيڪو سوال هو ته محبت ڇا آهي ان حوالي سان ٻڌائي ڇڏيو يقينن اسان جا ناظرين به سمجهي ويا هوندا ته محبت ڇا آهي ۽ توهان جي جيڪا ماضي جو جيڪو هڪڙو باب آهي اهو توهان جو کوليوسين ان جي لاء معذرت به ۽ هن وقت اسان کي توهان ٻيو ڪهڙو نظم يا غزل ٻڌائيندو توهان پنهنجي شاعري مان جيڪو يا ته فطرت تي هجي يا توهان کي پاڻ کي خود وڌيڪ پسند هجي توهان جي شاعري مان. جمالياتي هڪڙي شاعري جو توهان کي نئين شيء دوستن کي ٻڌايان ٿو جي ڇو جو اهو ڪتاب منهنجي ۾ اهو نظم ڪونه آيو آهي صحيح ان کان پوء لکيو آهي جمالياتي حسن اصل ۾ شاعري جو محور ۽ مرڪزي نقطو ئي جماليات آهي صحيح اها الڳ ڳالهه آهي اسان سان قومي مسئلا آهن اسان قومي شاعري لکون ٿا صحيح جي جتي قومي مسئلا ناهن رومانس ماحول آهي ته اتي رومانٽڪ شاعري لکي ٿي وڃي پر مجموعي طور تي دنيا جي شاعري کي پڙهندي ته فطرت جو حسن جيڪو آهي ڪائنات جو حسن ڪائنات خود هڪ شاعري آهي بلڪل جبل درياهه ۽ بارش خلائون روشني ڇاهي جبل درياهه ۽ بارش خلائون روشني ڇاهي هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي واه جبل درياهه ۽ بارش خلائون روشني ڇاهي هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي مصرع ته ستارا ڪهڪشائون جڳمڳائن رقص ۾ آهن واه ستارا ڪهڪشائون جڳمڳائن رقص ۾ آهن هوائون پيون تخيل کي سريلي ساز تي ڳائن واه الائي ڪٿ ڪوي آ جو گلن مان گيت پيو ٺاهي هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي مصرع ته مٽي تي رنگ فطرت جا سوين تحرير ٿيا آهن مٽي تي رنگ فطرت جا سوين تحرير ٿيا آهن مندن جي قاعدن ۾ ڄڻ وزن زنجير ٿيا آهن عجب شاهڪار آرٽ آ چمڻ لا دل پيئي چاهي هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي. ڀري طوفان ڀاڪر ۾ وري برسات آئي آ. کڻي ڪا نينهن پنهنجي لا نئين نغمات آئي آ. رچي ٿي روح ۾ رمجھم وٿن مان آب ٿي واهي. هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي. رسيلي رات چانڊوڪي گلن کي رنگ ٿي بخشي. رسيلي رات چانڊوڪي گلن کي رنگ ٿي بخشي، ٽڙي ٿو ٻور ٻوٽن ۾ سلن کي سنگ ٿي بخشي. ڀليري باک ٿي سينو صبح جي سونهن ۾ ساهي، هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي. سمنڊ جي آئيني ۾ سج لڙي جي سونهن کي ڇا چئون، پاڻ شاعري ٿا چئون. بلڪل. سمنڊ جي آئيني ۾ سج لڙي جي سونهن کي ڇا چئون، نديء تي رات جو تاري کڙي جي سونهن کي ڇا چئون، صدين تي سائتون ڀاري، صدين تي سائتون ڀاري، خبر نادان کي ناهي، هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي، ذرن مان ڪائناتن جي حسن جلوه نما ٿيو آهي. بلڪل اها حقيقت به آهي. ذرن مان ڪائناتن جي حسن جلوه نما ٿيو آ، عشق بيتاب بي پايان هجر ۾ پو هما ٿيو آ. واھ. تمنا ناچڻيء وانگي، تمنا ناچڻيء وانگي رڌم تي ٿي قدم ڪاهي، هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي، ٻرن ٿا ڏات جا ڏيئا، ڪلا جي تند ٿي ڪوڪي. واھ سائين واھ. هڪڙو شاعر شاعري لکي ٿو، هڪڙو موسيقار ڳائي ٿو. ڳائي ٿو بلڪل. تو ٻرن ٿا ڏات جا ڏيئا، ڪلا جي تند ٿي ڪوڪي، پچو ٿين راس پروانا، اندر ۾ آڳ ٿي ڦوڪي. واھ. وجهي ڪئين راء ريجهايو، لکن جا درد ٿي لاهي. واھ هي سائين. دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي. آخري بند آهي ته سموريون دلڪشون جڳ جون مڃون ٿا ديد ور آهن. سموريون دلڪشون. سموريون دلڪشون جڳ جون مڃون ٿا ديد ور آهن. مگر تنهنجي نگاهه شوق مهندان مختصر آهن. واھ. وجد موجي جنون تنهنجو چوڻ ڪا ڳالهه پيو چاهي. هي دنيا خوبصورت خوب تر ڪا شاعري آهي. جبل، درياهه ۽ بارش خلائون روشني ڇاهي.